عليكم جميعا ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة لأهل التقوى واليقين والجنة للمطيعين والنار للعاصين ثم الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين حبيب إله العالمين الرسول المسدد المحمود الأحمد أبي القاسم مصطفى محمد المعصومين المظلومين ولعنة الدائمة على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين أما بعد فقد قال مولانا صاحب الزمان عجل الله تعالى فرجه الشريف إني أمان لأهل الأرض كما أن النجوم أمان لأهل السماء أوصيكم بتقوى الله أوصيكم بنفسي وتقوى الله. Çok odunla nari zat kula takva ilahi ihtiyar ve atbi nasihat bet ve juktuna yatan tamam rozedar kun namaz guzar kun gami khidmati nusi nasihat po aur vasiyat po yo bet ki yahan si takva ilahi ihtiyar bes aur hamesha khauf e khudawandin o zindagi o bandagi be atbi koshish bes زاد راہ آخرت چونکہ تقوی ہیں لہذا تمام اعمالی قبولیت اور تمام اعمالی سرچشموز اس نارنا پرہیزگاری نویت دے اتوار کا متقی وایت پہ تو تقوی اختیار بیت پہ لیکن زیادہ ضروری ہیں. ثانیاً خداوند متعال بارگاہ ہنو ایک دفعہ پھر شکر ادا بت کی خالق لم یزل سی یا نغلا دی سیاسی اور اجتماعی عظیم عبادت پو کی فقرا کنی حج قرار تام خط پی نماز جمعہ دینا سی جمعہ الوداع ماہ مبارک رمضانی آخری جمعہ یعنی نالا نصیب سون سے کھریڈ گزگولا چل بیت پی اور بندگی بیت پی طلب بخشش طلب بیت پی فرصت کنی نا بہترین فرصت چک کی دعا قبول گویت پی ایام کنی نا چک پو خطبات جمعی اختتامی کا بیس پی دعا پو سے قبول گویت زرد وان دی تمام لحظات کن دی تمام فرصت کن دی بہترین ساعات کن کنا خداوند متعال سی صحت و سلامتی من خیر و عافیت من یا نغلا کھری بارگاہ نو ایک دفعہ پھر کھری بارگاہ او سے عبادت بھی ات پی توبہ بھی ات پی استغفار بھی ات پی خوانا چل بھی ات پی سو جسمانی اور روحانی اور معنوی مادی ہر حوالے کا پاک و منزہ بھی ات پی خدا سے توفیق سے زبس پی خداوند متعال بارگاہ مستون الگ شکر ادا بیت اور دعا پسبت کی پاک پروردگارہ ہمیشہ زندگی آخری سانس تک گری بارگاہ نو خالصانہ بندگی بیعت پی اور عبادت بین زندگی بیعت پی آگا من توفیق شد بسی اللہ. خطبہ اولی نو نمزی حجتی سہمہ کسل جی گیتی خدم اللہ تلاوت بیعت پی شرف حاصل سوں کہ امام زمانہ ارواحنا لہ الفدائی باری نو مختصر ماہ مبارک رمضان اختتام پو نمزی امام بارینو تذکرے بینچی کھری اتک بینچی خاند سے سوسی محبت و عقیدت اظہار بینچی ماہ مبارک رمضان لا ودا بیت پی نیت کا دی موضوع کا گفتگو بین اتپا لہذا مناسب پسیو سم دیرین جمعۃ الوداع آخری جمعہ ماہ مبارک رمضان کی امام زمانہ علیہ الصلوۃ والسلام فقوی بارینو چونچی یتی خدم اللہ عرض بیت پتو امام زمانہ عجل اللہ تعالی فرج و شریف یا ننگی آخری امام پردے غیبین و شخصیت اور تمام مسلمین جہان دی عظیم منجی عالم بشریت پوئی ظہور انتظاری نیت بشری اللہ ہر حوالی کا نجات تھو بیت پی نجات من میت بیت پی راہ ہدایت کا رسول بیت پی صحیح لم پوستن بیت پی دینی تمام رموز کن دینی تمام دے احکامات الہیون
ki dose dünyayı nu napediyo icramet muaşirun inu icramet dünyayı goşe o kinar inu di umid peka müminin muslimin başariyat cesna rana munciye alame başariyat çigi alam pugamala nijat min mehet petpi hasti çigi intizar inu yot yola imam-i zamana zaret yola baqiyatullah zaret yola hazret-i hujjat zaret yola mahdi ahiru zaman accelallahu ta'ala farcu şerif zaret ki di imam po ye akido e gama adiyan po gama patsasi thale ngati zesna rana namzi imam-i barin yot pi akido muhkam yot ngati akide mutabik di imam po zinda yot di imam po muzin yot di imam po şakulu şamayil ngatana pato yot di imam po parde ghebin şahsına نامی سے ظہور سونا رنا دی امام پو سے چبین دی امام پو لس پچین دی امام پو مشن پچین دی گاما اتا نشتا پت خصوصا تشیع لا یہ اور بات ہے کہ یا ننگا سی غفلت نو دک پت پو یا ننگا سی توجہ می بیت پو کھری جے کا لیکن تشیع عقائد مطابق تشیع ایمان مطابق اس نارنا امام زمانہ اجل اللہ تعالی فرج شریف ہی فقوی ظہور با اللہ چی چبین Gaga umur kun imami si biayut. Gaga lasnun imami si malla kyom ayut. Gamar tapayut. Hatta ki khud imam dosa dünyayı ka mucud yut, zinda yut. Natanat humin mit. Nati mik kun inu de taqat pacham ziyut. Masiyati vajah si ka. Ki kudrat pacham ziyut ki namzi hujjalla didar biayut pet pet pet. Ve illa imam roi zemini ka yut. Jis tarah natan si abadat bin na khuda la imami si abadat bin yut. Khudai khas. اور بہترین بندوں نے نظر نارنا روئے زمین کے پہ ہستیل امام زمانہ نظر کہ دے عظیم خدائے بندوی وجہ اس کا دی روئے زمین بو خریجے کا کھٹے اگر دی امام پو مد نارنا دی امام پو اگر کائنات کے اگر موجود مد نارنا دی کائنات پو لہجہ چے بھر سے نظر نارنا خریجے کا مکھٹ پے جو روایت کو نہیں ہو اور یو بھری آخری زمانے نو نام سے امام زمانہ جل اللہ تعالی فرج و شریف ہو یا کو ظہور سو بھی بالا مطلب مومنین سی دعویٰ بلو کہ ngal di mu'min po thon set pa yani imam thongkhan aksar po se jas narana du zar lo iqrar bello ki ngal di shakhsiyat po de falan je ka de ngal thon set pa lekin khola pehchan guamet jab khuri phya po zuhur so me bal lakho se zar lo le du namzi imam in sukpa ngal de zaman pe nu jas narana ghaibat de ayyam pe ngal imam thon set pa du yani ngi imam jas narana azamat aur shakhsiyat pe yo farizara jo ki ga momin chi ki tohin ma bios kya pata wo waqt ka imam ho waqt ka imam ho sulh chaar ta pamet lihaza legin zyada tawajjuh ka legin zyada muhazzab andaaz in ata la momineen darmiyan in muslimin darmiyan in zindagi bhi ayat pe pe chik chik na da se raftar ko lehmo me se jo pe zarurat pe doin kahin aisa na ho ki ya nahi nadani wajah se ka یعنی یہ غفلت ہی وجہ اس کا نمزی امام نگتا سی توہین چی بس نارنا چھل بگو آئیو وان دی امام پو خریر سہمہ کسل انجو کسل بگون انی امان لی اہل الارض نا امام زمانہ اہل زمین پون لا روی زمین کا جتنے بھی مخلوقات ہے دے گامل جسنا امن و امان و سلامتی نائن حاجو کما جس طرح ان نجوم امان لاهل السما جس طرح نمی کیت پس کرمون جس نارنا نمی یت پی مخلوقات کن جس نارنا امن و امان با اس نارنا روی زمین کیت پی خداوند متعالی مخلوق کن نای نمز حجت با اس سکون با اس امن با اس آرامشین چاند چھونی اما چین سوجو کہ امام زمانی وجود پو نتان جس نارنا با اس امن و سکون انسو باعث امن و آرامش انسو آیا نتا سی دی عظیم نعمت پو قدر بینو دمید آیا نتا دی عظیم نعمت پو طرف لمتوجہ یو دمید کہ جو باعث امن ان باعث امان ان باعث آرامش ان باعث سکون ان صاحبان اہل ارض لا زمین کی پی مخلوقات لا یکن اندازہ کو جدا اگر دی امام پو مد نہ رنا سکون برباد یت پین دنیا نو امن امان برباد گوین گا قانون پر جس نارن مدرل بیوت کسی قانون کے ذر سے امن و امان کو بحال نہیں کیا جا سکتا بشرط کی امام زروئے زمین کا موجود مت نارنا دو امام برکتن دو امام زمانہ علیہ الصلوۃ والسلام جس نارن خاص لطفین کہ کھری عظیم دے عظیم ہستیو روئے زمین کے یوت پی وجہ سے کا امن و امان برقرار
E hadis şikbenu imam fi akbazı kasal bimut. İnna gayru muhmilina limuraatikum. Lengi şi on. Di rivayet tukura çikbazı narana Şeyh Mufid alayhi rahma. Ek bohut bada alimi din gati tarihun urgal se tashayyui. Şeyh Mufid azim şahsiyet kuni neyin pa. Kuri fi akbola imam zamana si. Khadr bise denu di tosyo. Di zaz narana wasiyyat po di nasihat po bespin. Dirin atan şiyak amal yediyo. Zariyo Şeyh Mufid alayhi rahma son. Diri imam zamani peygam po wasiyyat po nasihat po şiyak amala. Khete yot şiyak amal muzin yot. Başarta ki insan uspe amal kare. İmam-ı çıka salbun. İnna gayru muhmilina limuraatikum. Lengi şiyon. Nga kiti riayet bin yutbin. Kiti umur kinka nga hazir o nazir yutbin. Kiti şitana nga gaflatin ümmet. Wala nasina li zikrikum. Kita ituk biya şitina. Nga imam-ı zamana zes narana gaflatin ümmet. Nga kita bjet çupamet. Nga la kita hemeşe ituk yut. Nga kita hemeşe ituk jakbin. Kiti tamam muraat kun. Tamam umur gamiz zes narana riayet bekhan pungayin. Nga gaflatin ümmet. Wala ula zalik. Agar dini masona. Ki imam-ı zamana si yanengi. Khayal macak narana. Yanengi zindagi umur kuni barinu nazarat med narana. Yanengi zikre şitina imam agar khuda na khasta gaflat yun na imam is yananga ituk mabes na yanengi nanga majak na yanengi khayal majak narana nuksan bu chigun khot kuri bi apoz gasal mon la nazala bikumul lava sabse pehla nuksu nuksan bu zis narana kiti kis narana azab nazil gui agar na imam isi kiti khayal majak na kiti lihaz majak na kita agar ituk ben nga madukh narana nuksan bu kita la chigun zis narana kiti ka nazil guin bala musibat kiti ka nazil guin nisir zis nuksan bu wastalakumul a'da'u dushman kuni si kita nabud besa pamin dushman kiti ka galib omin agar nishi on kita nabud guin men narana dushman kiti ka galib omin men narana dushmani ka kita lad gyal thopse dushman la kiti ka gyal thoben men narana kiti ka bala nazil gun men narana kiti zindagi no amno sukun yon narana amno aramish yon narana barkat yon narana khair yon narana khushi yon narana hatkar gamo yon narana nga namzi imami wajah se kein nga namzi imami kiti yuduk bes pi wajah se kein nga imami zamana kiti khayal bes pi wajah se kein kiti bari no duaya khair bes pi wajah se kein kitam jeta matamin agar nga la kitam jet narana nga se agar yatam jeta ko chuk narana fir da surat pe nukita nabud guin roi zamin ka khat pe min dushmani samana khat pe min bala gama gati ka nazil guin ab andaza bas jud di riwayat pe nun zahiran ta Sheikh Mufid alayhi rahmal azaz narana di wasiyat pe bespi nasihat pe bespi lekin gata nga amalin ki imam zamana di hesab ka ya nga ituk bia ya nga khayal jakpa aur ya nga la nasihat bia ki dekho nga si ituk benut pina kitan chomas chos kitan kiti jey ke chish chun makhor ni yadi wajah se ka ni duae khairi wajah se ka ni tuk besfi wajah se ka kitan aram yut ye aur baat hai ki kitan anga jeta ko ayut petu nala ta kitan bari zas narana khas po chang kam met nala na zas narana kitan shi on na bari nir galu po zas narana chang kam met ni ishq na zas narana kiti ban isbal lat pe mohabbat o ishq na zas narana kam met kam kiti taraf na yut Nana zaz narana yatana da se ba vafa yot. Aap lung ke saath jo hai na vafadari main nibha raha hu. Ye aur baat hai ki tashayyu la di namaz hujjat pe bjet pe po. Imam yana ngal ar gayot po, yana ngal imam ne mirgayot po. Imam yana ngal ituk byao, yana ngal imam jeta tamayot pe po. Yung ati bat bakhti. Jabki imam aisa nahi hai. Khuda hazir o nazir jaan ki ngatan se faisla be sose jai ka. Ki ngasi imam zamana ituk be tayamit. Kitna main imam zamana se mohabbat rakhta hu kitna main mohabbat ka izhar karta hu be muqabile no imam mohabbat pe samne jo ki chige mar gamet chige si imam la khaye tu byamet e tu byala khoy der tem met duniya mein mashghala zyada yo lekin phir bhi imam se de momin pe tu ben aap ituk ya na ngasi tu ben met aap aur hum yaad kare na kare yahan se imam la dua be se hum imam ngati khayal jagan
امام غتی خیال جوانی دو جفای نمن جو اگر دی امام پو دی عظیم نعمت پے خداوندیو کی جی جس کی وجہ سے روئے زمین کھرجے کا کھٹے یوت روئے زمین نو اہل زمین لا امن و امان سکون فراہم سو زیت نہ رنا دے امام پو جتا تامت پت پو جفائن وفا مین ہاں جو دغائن محبت مین نا انصافین انصاف مین انصاف تقاضو محبت تقاضو عشق تقاضو گلوس تقاضو دو ان کہ دے عظیم امام پہ جنگ جس طرح یا نہ ای تک بدنار نہ تا سی تک بیر کو جس طرح یا نہ دعا بدنار نہ نہ تا سی امام نو دعا بیر کو جس طرح یا نہ بارے نہ امام دے حساب کو زنا رنا تڑپ محسوس بننا اظہار محبت بننا رنا نہ تا سی اظہار محبت پہ بس تن مر کو فقط پھاگوا اللہم کلی پوزا وزا مین امام کے لیے خصوصی جو ہے نا بات کرنے کے لیے ٹائم نکالے من دی امام ہے زمانہ اجل اللہ تعالی فرج شریف بارے نو تھوبے پہ احادیث کو نینیں مختصر دی کا اگر تشریح اس نہ رنا کہ دی حدیث پہ نو امام سامہ کا اصل پہ نیو پتہ سمجھو دے کہ نئی ذکر وجہ سے کا یدک بس وجہ سے کا کھیتی کا مصیبت مت پن کھیتی کا دشمن غالب مت کھیتا نابود موقع ہے سوال انہ دینی دنیا نو چام سے قتل و غارت گری کو نیو کتنا جو ہے نا مظلوموں کو جو ہے نا مار دیا جاتا ہے نابود کو نیو دے مت جو کتنے بستیاں جو ہے نا اجڑ گئی ہے چام سے مومنی نہ پریشانی ہو تو دی حدیث مطابق تو جو سیدھے قوم امت جب کی دو مین جو مطلب پو دیو مین کہ امامی سی یا ننگا ایتوک بیا نا یا ننگی کا نزس نارنا مصیبت نازل می گوا یا ننگی کا بلا نازل می گوا دشمن غالب می اما بلکہ مقصد پو دو ان کہ دیو ذاتی طور پر یا ننگی مشکلات چنو گرفتار گوت سو جیلین تھونت حاضر صلح رزق تنگی دو گوت سلہ فقر و فاقے دو گئے سلیا مشکل دو شخصی مشکلات سلہ بیماری دو گئے دنیا بھر کے علاج بد کھلا چنگ وامت حتیٰ کہ شاید بعض مقامات کا مقامات مقدسی سکھو زیارت بد مقامات مقدسی کا سکھو گئے توسل خورت مجالس بد زندگی بھر خرچے بد لیکن کوئی بیماری نہ شفا تو وامت اسی طریقے سے دنیا سے چلا جاتا ہے یوت نہیں تو آیا دو یہ مطلب جسوں کی دیو غلط جسوں جبکہ غلط مین جو ذاتی طور پر یا ننگالا امید پی پریشانیوں مین اجتماعی سطح کا تشیع نابود گوینیو دا عالمی سطح کا تشیع مضبوط گوینیو دا یا تشیع کا بلا نازل گوینیو دا یا التاس نارانا براکس پیت پی عالمی سطح کا تشیع کمزور گوینیو دا طاقتور گوینیو دا عالمی تناظرینو یا سی تشیع مذہب پو قبول بکھن پو زیادہ یو دا یا تشیع سی غیر تشیع مذهب کو قبول بکن زیادہ ہوتا واضح فرق پتہ ہوئی ذاتی طور پر تس نگامل پریشانی ہوتا ذاتی پریشانیوں تھاغرین گوت ذریب مراد میں امام کنی زمانی نسمیوں نے پریشانی دو گوت پا شارگو دے وقت لسیوت پا دوسر سیوت اس کے یہ مطلب نہیں ہے کہ گامہ فیوک پو گوا امام یہ تو بیان گامہ فیوک پو گوا نا اجتماعی سطح کا تشیع ایک نظریہ کا نام ہے ہاں جو ایک خاص مکتب چکی میتا ہے دی مکتب پو نابود گوینیو تا دی مکتب پہ کا دشمن لڑ گیل دھو بینیو تا دشمن اسے نابود بینیو تا یا دی مکتب پہ کا بلا نازل گوینیو تا تس نارن میت جو حزب اللہ اللہ لبنان انو تین دفعہ اسرائیلی کا فتح دھو پوچین جو یہ علامت ہے یہ امام زمانہ کا دعا کا اثر ہے امام زمانہ یہ تو کی وجہ سکن مکتب تشیولہ دے استعمار پہ کا فتح دھو بیت پو دیو علامت کن کی امام یا نگی تو بینیو تشیو زندہ ہے تشیع نابود نہیں ہو رہا ہے اگر دیرین 40 سال سے اوپر جو ہے نا انقلابی اسلامی ایران لرگل سدنا رہنا اور ہزاروں کی تعداد میں اس کے اوپر جو ہے نا اقتصادی پابندیوں عالمی استکبار طرح نا دباؤ دنیا فیصلہ کرے تعصبی اینک کو پھوتا نہ فیصلہ بس یا شیئن زبی کمین بینوان انسانیت فیصلہ بس آیا انقلاب اسلامی ایران تنزلی طرح لگوئی نیو تا تشیع یعنی ایران تشیع تشیع تنزلی طرح لگوئی نیو تا یا تکاملی طرح لگوئی نیو ترقی بھی نیو تا یا نابود بھی نیو بلکہ وطن عزیز پاکستان پر سے زیادہ ترقی طرح لگوئی نیو جو چین جو مکتب تشیع زندہ یو مکتب تشیع نابود گوئن میں مکتب تشیع امام ایتو کی وجہ سے کہا امام دعا خیر وجہ سے کہا نارنا زندگی اور دنیا ہر محاذ کا تشیع لا فتح تو بینیو دیو مراتین جو نہ کیا نہ نہ
چکلا زان میں چکلا نوکری میں چکلا یاد سے نا دو امام زمانی سے اتنا جس طرح امام زمانی نو سے بقیا امام علیہ السلام زمانی نو سے مومنین کو نو مت سو غل دی پریشان ہو غل بیماری ہو غل تبیش چی غل دعا چی بارش گوا میں دوسرے اجتماعی سطح کے بیعت پہ دعا کن یعنی دی طرح کو امید پہ مسائل کو امام طرف لو رجوع گوت پا امام اسی ڈائریکٹ کھولا جادوئی بس نا ہاں جو معجزے زیر کا گاما ٹھیک بھی آمد پا بلکہ صبر تلقین محنت پا صبر بس مومن لا دنیا زندان چن چوکسین آخر اللہ سے چون چی جاپا میں نا گاما یہ چلن چی بین ہاں جو وانا امام کو نسی صبر تلقین محنت پا اور دینداری طرف لا تلقین محنت پا دین پا فوتا متوں کیا چام چا شارگو سو نسی چام چا خستوں کھڑ نسی چام چا گھنے کا مشکلات اوہ نسی دین سے دستبردار نہیں ہونا ہے اہل بیت کنا دستبردار میگوین قران کنا دستبردار میگوین آئین اسلام کنا دستبردار میگوین جو کھیر صبر امتحان لینی نوت پین جب کھا دی امتحان پینو کامیاب سونا رہنا دنیاوی چند روزہ دی مسائب کو نکا تحمل بسے برداشت بسے کھاک سے کھاں سے اگر زندگی بسے قیام اللہ خدا مون مطالب بارگاہ ہوں اوہ نارنا اجر عظیم مالک کو کھائیں دیکھا جاک سیوت پینی اللہ اللہ وانا دیو انجو فلسفہ چکو اے چکو نمزی حجتی بارینو کہ امام زمانہ عجل اللہ تعالیٰ فرو شریف پردے غیب ان شخص ہوئے فلسفہ چین بہت سارے جو ہے نا نکات ہے اس کے اوپر غیب لے چاہ شخص ہوئے چاہ امام فیقو جانا عمر پہ اتنا طولانی ہو پھر برگا سمت آجو دیکھ آمی کے بحث بیعت پہ گنجائش میں صرف نکتہ چکی ہے تیرے رفلہ یہ تے خدمت عرض بین کہ امام زمانہ علیہ الصلوۃ والسلام فیقو پردے غیب یو نارنا غیبتی دوران پس نارنا شدید امتحانات اس نارنا مرحلو ہیں سختیوں کا مرحلہ ہے آسانی مرحلہ میں امام فیقو سمت مشکلات ہیں جو دے دیو امتحان ان آزمائش زمانہ ہیں جو اس آزمائش میں کامیاب ہوگا سچک دی آزمائش میں کامیاب سو نارنا کو اس نارنا حقیقی معنوں میں اس نارنا کو منتظر ہوئے ہیں خدا سی تا علیم دیکھنا چاہتے ہیں کہ امام غیر موجودگی نکھونے سے حالات پچی دو گنا امام غیر موجودگی نکھونے سے کا تھن بھید پی مشکلات پی کچام سے تحمل بھید برداشت بھی نظر ہے قرآن مجید آیت سے جو احسیبا ناسو ان یترکو آیا میونی سے گمان بھیتا کہ کون یو اللہ بھوتا تامین قیامت جا اللہ ان یقولو آمننا چیز رفی وزا اس کا فقط چی کا خدایا ناس یری کا ایمان کیوں سے ذرف چیز پر بھی وزا سے کا آیا میونی دیو گمان بھیتا کہ کون بغیر جو ہے نا پوچھتا اس کے حساب کتاب چونت پر ڈائریکٹ شخص تیاں سے اقرار بسد نی وحدانیت بولا جنتی سو دیو گمان بتا وہم لا یفتنون در حال کی دے مومن کن دے مسلمان کن دے انسان کن دے خدای بندون کہ کھون نکنے امتحان خدا سے لن بھمت آزمائش لن بھمت مشکلات ان کھون گرفتار سو بھمت فقط چیس پر بھی وجہ سکا نہ دیندارین نہ خدا لا منعیت کھنین نہ فیق بگھنین نہ دینی اسلامی جس نارن اصول کو نکا عمل بخان انزر بکا چھوکبز غامل مومنین خدا سے پتہ تاہم عمل لو جب تک آزمائش اور امتحان انو مبتلا سون سے چک سے سر پو پھیون سے مت پہ جنت دیں گے میں جنت دینے کچرا کچرا بھامی جگہ میں جو جنت خاص لوگوں کے لئے بنایا ہے جو اس مقام پر آئے جو اپنے آپ کو تحسابی کا پاکیزہ و بسنا پاک و منزہ سون بھی انسان کو نشوز پھین ہاں جو زانی اللہ جہنم جہنمین زناکار کو جہنم شوزیت پین ہاں جو فراڈ پکھن کو جہنم شوزیت پین دغاباز کو جہنمین جو ہے نا معاملات کے اندر ہیرا پھیری کرتے اس کے لیے جہنم ہے اس کا ٹھکانہ جہنم ہے جو مومنین کے درمیان انتشار پھیلاتا ہے پروپاگنڈا بیت نفرت پھیلائے بیت ہاں جو تفرقہ بازی بیت مخالفت بیت یعنی ہر تمام ناجائز لاز گامین خوش لگتا نارنا دونوں بھرتا جہنم شوز پین ان کے بیٹھنے کا جگہ جہنم ہے لیکن دوی برخلاف جو اچھائی کے اقدام کرتا ہے امر بالمعروف بد نہی عن منکر بد دین لا قربانی منت دینی اسلامی اصول کو نکا پابند ہوگت سختیوں کو برداشت کرتے ہیں امام غیر موجودگی نسی امام اطاعت بد دون جنتین ہر ایک لمین یعنی خداوند متعال اس یعنی دنیا تاثن نارنا چک پین گتنگاما نا جو بار بار زبت ہم سب کو چھاننا ہے جس طرح خمیر شوالا روٹی تا ملا اشون اسی پھو گیوخ سے چغت لیا ہمو پھولا روٹی لدن من ایک اچرو گھر بلا نتا من
اس کا کوئی ویلیو نہیں ہوتا ہے بے چاہے حیثیت میں بھی مومنین درمیان نسی مسلمین درمیان نسی حتی کہ انسانیت درمیان نسی خداوند متعال سی مخلوق خدا ان میں انوان کدے گامت سب بین دنیا پو چھانی نہ چوکچین دنیا پو چھانی نہ چوکچین دین یت بھی تمام مخلوق گامت اسنا پھینہ چوکچین دیو چک پا شروع بین یت بین دی دنیا انو من یت بھی عمر پو مطال چک ان یت بین ہمیں چھانا جا رہا ہے کہ کون اس میں سے ہیرہ بن کے نکلتا ہے سو سونل دانے بھی ہوت سو اچھا مدل دانے بھی ہوت سو کچرل دانے بھی ہوت جو کچرا ہوگا جس کے کوئی ویلیو نہیں ہوگا کوئی چنگ کردار میں نہ رہنا صاحب کردار نہیں ہے تو پھر اس کے لیے جنت میں کوئی جگہ نہیں ہے یو فرض ان یترکو احسب الناس ان یترکو گمان میں دیکھتا ہے جو خیال بدی خیال کو کیوں یہ خام خیالی ہے کہ خداوند متعال سی یا نہ آزمائش میں بیا ٹیسٹ میں ملن میں امتحان میں ملن میں ڈائریکٹ پاس زرن جنت اتا میں نہیں ہوتا ہے یہ تو دنیا میں نہیں ہوتا ہے دنیا یہ اداروں ان کو آمد دس بچوں کے اوپر مشتمل اگر سکول چن نہ رہنا دے نہ کم سے کم پہلی کلاس ہے دوسری کلاس ان کو والا ایک امتحان لیا جاتا ہے ٹیسٹ ہوئے کنا لنے ٹیسٹ پہ پاس ہوں گھن کو تو کلاس ان کو میں ہوں گھن پہ دوبارہ ون میں بیٹھے یا سکول چھوڑ دے دکھری مار جی لیکن ٹو میں وہ نہیں بیٹھ سکتا ہے سیکنڈ کلاس میں نہیں جا سکتے چاہ بھائی جی امتحان میں نے چاہ بھرا مسوں سبق زر خان نہ مظر خان چی بھرا خود بجو چا خان نہ شخان چی بھرا سوں یہ تو عقل خلاب ان منطق خلاب ان بس خداوند متعال سی انا عقل شاز بس بین خداوند متعال سی زس نارن حکمت گلس بے اشین بے حکمت خدای لاس کن مت بین ها جو منطق خلاف خدای لاس کن مت بین و خدا سی انا چی بین جو امتحان ان مبتلا بس تین دو بالا یانا اخر پہ کا جنت ان گوین امن جبو دگنا فیصلہ گوین دوسرا تا آزمائش گوین پھر بین ولقد فتن الذين من قبلهم اور در حال کی دی میون پ دنلا دون پا میون سے زدارن امتحانات کنین مبتلا بس فین فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ اور خدا لیحمو بس موزین یوت کتاق پا یوت اور زون پا سوین نارن خدا نظر کن سوین یہ اور بات ہے کہ یہاں انگل اور زون تان کن لیحمو خدا نظر کن پتا می گوید پا خدا لیحمو پتا یوت وَلَتَعْلَمَنَّ فَلَيَعْلَمَنَّ خدا عالم بے خبیر نمین جو تمام خبر گامی کا تمام اخبار گامی کے زس نارنا خدا لز زس نارنا علم حاصل ہو خدا ل مزین ہو یا زون تا کھانی نا یا سچ زر کھانی جھوٹا ہے یا سچا ہے صادقین نشی دین کاذبین نشی دین دو خدا لز تخ پے بس خدا سے جو پتہ بین زون تا کھان بو سے جنت ہی سوں یا مزر کھان بو سے جنت ہی سوں عالم بو سے جنت ہی سوں ظالم بو سے جنت جہنم میں سوں نا جہنم میں تو جانا ہے نا کسی نے تو جانا ہے یو فری گنا عرض وزت پا کہ جہنم تو بہت پو آسان یوت جنت مشکلین دی بیا یوت پی تمام پرچھت گاما آتا ہے تمام سختی گاما برداشت بیسے روزہ دو گئت عبادت بے جمعون لوگ میں تھا جو مال خرش کرتے ہیں چاہ بیتی گاما جنت ایشن مہنگا چیز چین سستا چیز چیمین دو فردی زحمت گاما بیا نا دین اسی شاید یقین تبامت شاید ان شاء اللہ نا سی دیو بس بھی اس کا خالصانہ عبادت بس بھی خدا سے اللہ جنت مین ہوگا جہنم میں گوالا تھا چار زرات میں پھیاک مالن جہنم سوئیں نماز نہ پڑھے ہاں جو مرغوس پہ کاڑے زرین کھور قیاس بین کھور شیطانی میں آتو وہ جہنم میں گوئیں آپ خمس مت دے دیں کسی نے ڈنڈا مارا ہے جو کتنا لوگ ہے جو خمس ہی نہیں نکالتے ہیں نتا نتیا آبادی کا تناسب چی ریشو چی کیوں نہ رہنا اندازہ کو جو ہمارے پاس پہنچتے جو خود لے کے جاتے تھے ہم نتا حساب چی بس نہ رہا بہت سارے شاید ایسے ہو حسن زن جگہ ان شاء اللہ گاما سے خوب مسمین خان نہیں دیتے تو کسی کا ڈنڈا بھی نہیں ہے کسی کا زور بھی نہیں ہے کوئی آپ کو قتل بھی نہیں کرتے لیکن ادھر محاکمہ تو ہوگا نا خوموسین امام جس نارن حسیت پین امام حسیت پین سادات اولاد امام کو نزس نارن سید کو حسیت بین دو یا نہ اپ جس ہندو نارن چا مسئلہ مت بین کچھ نہیں ہوگا مزید جو ہے نا اپ کے جو ہے نا مال و دولت میں جو ہے نا اضافہ ہوگا انشاءاللہ ظاہرا پتہ ہی ہوگا لیکن اخر کھول چھو گے جب اگر دو سبب اس نارن عقل پر ٹھکانے کو من کبھی بھی خو مسمن میں نقصان سمین بلکہ فائدہ سمین وانا جہنم میں گوالتی چیز کن مابین شوق بین یا جمال مایوں جمال مایوں پھیق خلاب نارتوں جماعت خلاب نارتوں امر بالمعروف خلاب یہاں سے لس بس ہاں جو کن یعنی جتنے بھی خرابی آپ سے ہو سکتے کرو جھوٹ بولو تہمت لگاؤ ہاں جو زنا کرو
مومنین کی پگڑی اچھالو ہاں جو مسلمین جس نہ رہنا پگڑی اچھالتے رہے آرام سے ٹریل کیا لکھا زمین نو جہنم کو لیکن جنت ایسا نہیں ہے دوفری امام زمانہ اجل اللہ تعالیٰ فرج شریف ظہوری پا دن لا دی غیبتی حالت پا چلن جس نہ رہنا امتحان ان کی دری امام مت امام حق لیو تیا نگا شکنمل دن زندگی بیتا یا نگا بہادر اور دلیر اور ایماندار دن زندگی بیتا امام لطو تھومن یوت امام حاضر و ناظرین خدا جس طرح حاضر و ناظرین نارنا خدا سی امام حاضر و ناظر بسید کرام الکاتبین حاضر و ناظر بسید یا نگی کا یہ سب امور کو جانتے ہیں لکھتے ہیں امام طولانی غیبت پینو میون لا لطت امیت میون لا غم امت امیت میون لا نیتو مدا جس تالہین گوتا من جو انسان ماما یوہ لیوت چا دعا بس دی امام بماما امیت نعوذ باللہ من دار کھلتا ہنگی چھتے نیوت نی اولاد کو نکا میوں منت گاما ہنگیوت نی مال پہ کا میوں مٹرے گاما ہنگیوت میرے زندگی تو جانا عجیران منا ہے نی زندگی جسنا نابود سونسد اور نا پھاک لزور جاکسود عبادت لزور جاکسود صدقہ و خیر اللہ باشق چیزر بنی آسی خموس نا واللہ باللہ ذر قسم برخو سے اگر ذرو کہ نا خموس پو تھلے منت صدقہ و خیرات نا سی گاما پا تا تھلے منت لیکن یحمو بیا بیا غنی ہوئے نیو امام نے اوہ ضرب ضرب امام امید میں بس میں تو جو ہے نا اس نتیجے پہ پہنچا ہوں کہ کوئی امام چی میت پنسو امام امید جو جان اللہ بھرا ڈنسو مولیوں نے اپنے جیب گرم کرنے کے لیے باتیں کرتا ہے شاید وہ جو تھا انسان لمبا عرصے چکی ہوگا نا ماتا عالم جو کچھ چکی متھون منگاتا ہوں ضربات کہ گامہ بجے تو سوچ بے دین دانے تھے یہاں دوبارہ گامہ مرتل دانے ضرور تو امام تو کتنے عرصے سے 1100 سال سے زائد عرصے سے پردے غیب میں ہے کہ مومنین کل تین کہ امام غیر موجودگی نے اسے ایمان پو محکم کھڑے تھے یا میت امام پردے غیب لیت پی وقت لسکھونی مشکلاتی کا برداشت بیتے میت تحمل بیتے میت خوم اس پو پیوں دے میت نا بھاگ لیت نہ رہنا شکوی تا یا لیحمل اس پو بیت جلس تعلیم اگر دیا آزمائش پینو غیبت دورانی نو دیا آزمائش پینو کامیاب سو نہ رہنا حقیقی منتظرین اور انشاءاللہ رحمان امام لشکری نو جگہ یت دولہ اگر دو مسوں مرغوس پہ کاڑا زرین کھور نہ رہنا امام کے اعتراض بن کھور نہ رہنا امام پہ تو اوم امین سنگا تھا دعا بیا بیا جس نہ رہنا مشکلات پہ تھل گوانا دعا بیا سے چھوت کیا بیا سے چھوت چنگ من بیا شروع بس جس طرح آتی میون زمین کوچے جی کیا مم ما بیا تو چھڑو کامل مم التاز نہ رہنا چون جو شیخ پہ دور گوئن لو یعنی دیوں آتا ہنسر بھی کڑے نہ دینی کوئی کڑے میں دو چوکچن ایسا نہیں ہے جو بلکہ ظہور لا زیادہ سے زیادہ آمادہ سازی بیت پو سو تیار دکھ پو یعنی ذمہ داری اکتا ہٹ میں گوایت پہ تو سستی میں اومت پو تمبلی میں بیات پہ تو امام نہ دسے جب پا تھل سری دریس امام ظہور مسوں دعا بس ہس کے سے دعا بس یا دعا بیا کہ محلت پر گسمن ان شاء اللہ امام ظہور گئے یا امام نہ دسے اسپیرت آمے کا امام نہ دسے دل کے بات کرنے سے جو ہے نا گھبرانا نہیں چاہیے ایک نہ ایک دن کسی نہ کسی جگہ خدا سی امام سے یری کڑو لسنا بین یری کڑو کا لبیک زربین جب یہاں دے لائق سونا رہنا ممکن ہے آپ سے کوئی کسی جگہ میں جو ہے نا ملاقات بھی ہو امام دولا شرط مت بن کی مقامات مقدسے کے مت پہ امام نے زیارت میں گئے جب ہو غلط نہ یہاں سام سوں یہاں دے حساب پہ کا متاہر سوں طاہر سوں امام ممکن ہے یہاں لبڑوں کا دکھ پہ تمہیں بار بار سے نوپن دوں چاہے امام عالمی کی امام لطلاس بھی آئیں ورنہ ندی ذمہ داری ان کی امام نے دسے سسے رابطوں یک پک کمزور میں بس مضبوط بس یک پک امام نے تقریم سوں امام نے نمور سوں یک پک امامی مشکلات ان اضافہ میں بس بلکہ امامی مشکلات ان کمی بیت بھی کوشش بس یا نگا زن چکتا من امامی مشکلات اضافہ ہوئیں یا نگا سے بھراٹ چک بیان امامی مشکلات اضافہ ہوئیں یا نگا سے سیاسی طور پر جو ہے نا غلط کام کرتے ہو تو امام کے سیاسی سے اقدام کے لیے جو ہے نا نقصان ہوتا ہے دیکھا عمل تار کچھ بھی نہ مومنین اگر حقیقی شیعان علی نارنا اگر حقیقی منتظر نارنا اگر حقیقی امام زمانی گلو کھرکن عقیدت من نارنا امام مشکلات نو اضافہ ما بیوس امام عزت نارنا روح بیا عزت نارنا مشکلات نو کمی بیت بھی کوشش بیس امام مشکلات نو کمی بیت بھی کوشش بیس امام نو زمینہ فراہم بیس ماحول پو علاقی یولی منطقی ملوگی ماحول پو دنے ترقہ چی کا سازگار بیت بھی فکری علمی فرہنگی ہر لحاظ کا کوشش بس کہ امام نام شخ نارنا آرام کو میت پلا امام سولہ خطرے پن یہ تو میں جو تو دو سیکورٹی فراہم بیت پو دو ماحول شہت پو یعنی ذمہ داری ان نین پھنا کیوت پنا جیسے امام لا
دسترخان پہ تیار جا پر عزت بن مہمانی لا تیار اوپر اس بنا تا خوش نصیب اندے مومن پو خوش نصیب اندے منطقہ والوں خوش نصیب اندے ممالک یت بھی مومنین مسلمین کن جس نارنا کہ کون آمادہ و تیار یت نام سی امام شیخ نا امام خدمت لا تھن ما اور امام کون اس گوکھے کو امید پو دو چھو عظیم نعمت چکین ان دے حوالے کا تمبل کا دکھ سے نیت تان سے دکھ سے چنگوے میں بلکہ زحمت برداشت بس صبر بس تحمل بس الاجل پہ زیادہ زور جو معرفت کا معرفت نہ نیمبو دعا بس اور امام فراغ نموس امام نہ دسے خلوت بس امام نہ دسے زس نارنیا سی ٹین چ مختص بس امام نہ دسے سپرتوں سو سی شخصی اجتماعی سیاسی ہر حوالے کا امام سے لو لگاؤ امام آئیڈیل ان امام نہ مونے نیا رنگی امام کنا مدد چول یہاں شخصیات اڑ گبل خورن مدو امام کنا چول انشاءاللہ امام سے یہاں نگلا حق نہ باطل درمیان تمیز بیاد بھی دے نور پو دے قدرت پو شزد بین شرط یہ ہے کہ امام ندر سے رابطوں مضبوط یوت نارنا میں نارنا چنگ خواہ وہ میں دعا بیت پاک پروردگار راب حق محمد نار محمد سناز گاغت نالا نمز حجتی حقیقی ماننو منتظر دنے معرفت ندر سے انتظار بیت پی توفیق شزد بسی اللہ پوری پی اپو لسیحات و سلامتی نصیب بسی اللہ پوری پی اپوی ظہوری نو تازیل شزد بسی اللہ میں کاما پوری حقیقی آوان و انصار و سپاہین شامل بیت پی توفیق شزد بسی اللہ نمز حجت ظہور لا زمینہ فراہم بیت پی توفیق شزد بسی اللہ یاد امام نو ہمیشہ دکھ پیت پی نگام توفیق شز بسی اللہ یاد امام نو زندگی و بندگی بیت پی توفیق شز بسی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر صدق اللہ العلی العظیم اللہ